پيو ٿو پسان. ته دوستو معاف ڪجو لائيو ڪٽجي وئي، فون اچي وئي. ته سڀني کان پهريان مان جيئن ٿاڻي تي پهتو آهيان، ان کان اڳ S P Malir Tahir Noorani صاحب، D S P Faisal, S H O به سڀ پهتا آهن ۽ سڀ کان پهريان مون پنهنجا اهي جيڪي گرفتار دوست آهن اهي لاڪ مان ڪڍرايا آهن ۽ جيئن ئي مان لاڪ مان ڪڍرايا ته افسوس سان چوڻو ٿو پوي ته هڪ نوجوان ۽ ٻه نوجوان جيڪي آهن زخمي هئا، ان جو رت وهي پيو. ته مون جيڪو ملير بار جو قائم مقام صدر آ ڀٽو صاحب، ان جي موجودگي ۾ رمضان بليدي صاحب آهي جيڪو، ان جي موجودگي ۾ طارق خاصخيلي صاحب ۽ مرتضيٰ چانڊيو صاحب جي موجودگي ۾ مان پوليس سان تمام گهڻو سخت احتجاج ۽ ڪاوڙ جو اظهار ڪيو آهي ته تان طالبان جڏهن زخمي ٿين ٿا پوليس مقابلن ۾، دهشتگرد ۽ ٽارگيٽ ڪلر جيڪي زخمي ٿين ٿا پوليس مقابلن ۾، انهن کي به فرسٽ ايڊ ڏيو ٿا پر سنڌ جي ٻچڙن کي توهان فرسٽ ايڊ نٿا ڏيو، توهان کي شرم اچڻ گهرجي. شيم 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 شيم. منهنجي پهچڻ شرط ئي مون سان ايس ايس پي صاحب فون تي ڳالهايو آهي ۽ ايڊيشنل I جي صاحب به رابطي ۾ اچي ويو آهي ۽ انهن واعدو ڪيو آهي هنن سڀني کي هو آزاد پيا ڪن ٿوري دير ۾. گڏوگڏ قاسم فيڪٽري جي مالڪن تي اسان ايف I R ڪرايون پيا، جيڪو پسٽل جنهن شاهد پٺاڻ جي هٿ ۾ هيو غنڊو، ان کي گرفتار ڪرايو آهي، فضل کي گرفتار ڪيو آهي ته انهن کي اسان لاڪ اپ ڪرائينداسون، پنهنجا ماڻهو ڪڍرايون ٿا ۽ ٻڌائڻ ٿا چاهيون ان غنڊو کو مين بتانا چاھ رها هون ڪه جو سنڌ ڪي ورثا کو لاوارث سمجھ ڪي تشدد کا نشانه بناتي اور پوليس کو گھر ڪي لونڊي سمجھ ڪي هم سنڌيون ڪي خلاف استعمال ڪرتي هين تو تمهاري دن گن چڪي هين. اب نهين هوگي بدمعاشي يي برداشت هم سي. آپ ني گرفتار ڪرايا، ايف I R ڪرائي، هم آ ڪي ڇڙوا رهي اپني بندي، يي هماري حيثيت هي اور تمهاري حيثيت. تو تم اپني يي پيسون ڪي ڍونگ پر چلتي هو، هم اپني دليري پر چلتي هين، هماري پاس سوائي مزاحمت ڪي اور ڪوئي هٿيار نهين هماري پاس سنڌيون ڪي پاس. جتنا ظلم ڪروگي اتني مزاحمت ڪرينگي هم. تو انسان ڪي بچي بن جائو، يي مزدوري ڪرتي ان ڪو مزدوري ڪرني دو، ان ڪو مجبور مت ڪرو ڪي يي مزدوري سي بي روزگار هو ڪر اسٽريٽ ڪرمنل بني، هٿيار اٺائين. ڪيا چاهتي هو تم لوگ؟ تمهين ڪيون شرم نهين آتي؟ 17,500 دي ڪر احسان نهين ڪرتي ان لوگون ڪي اوپر. ان ڪا رائيٽ هي، يي پسينا بها ڪر بچون ڪا پيٽ پالتي هين، تمهين وو ڀي هضم نهين هو رها. اگر يي دو پسٽل اٺانا غنڊا گردي هي، دو پٺان تم ني رک ڪي پورا يرغمال بنانا هي تو هماري پاس تو 100 پسٽل هين گهرون مين، آئو پھر هٿيارون ڪي نمائش ڪرين. اگر يي چاهتي هو تم لوگ سنڌي پرامن ان ڪو پرامن رهني دو، وو روزگار ڪرنا چاهتي هين، اپني بچي پالنا چاهتي هين. يي ايف I آرون ڪي راند بند ڪرو، يي گيم جتني ڪرواؤ گي هم اتني ختم ڪروائين گي. اور اب تمهاري اوپر ايف I آرين ڪٽنا شروع هو گئي هين. دھرنا جس دن مين دون گا تمهاري فيڪٽري نهين چلي گي اس جب تڪ هم نهين چاهين گي. وہ بنگالي، بهاري، برمي، اغواني سب تمهين قابل قبول هين. بيغيرت ڪي بچو، سنڌ ڪي سرزمين سي ڪما ڪي بچي پال رهي هو. اور سنڌ ڪي جو اور جو دھرتي ڪي وارث هين آپ ان نعرا نه ادا هڪڙو منٽ، هڪڙو منٽ، 2 منٽ لائيو ٿي هلي ڳالهه. جو دھرتي ڪي وارث هين. ادا ڀائو هڪڙو منٽ. نعرا هڻو ۽ ڳالهائڻ ڏيو. تڏهن ٿي اهو توهان کي ڪڍن ٿا اهو نعرو هڻو ٿا، تڏهن ته چون ٿا ديوار سان لڳايو انهن کي. توهان سڀ جو نعرو هڪڙو هجي، مزدور زنده باد. ڪو به سياسي نعرو نه هڻو. انهي نعري کي آڙ وٺي ڪري اسان کي ديوار سان لڳائين ٿا. چون ٿا ته پاڪستان جي خلاف آهن سنڌي. اسان کي ٻڌائڻو آهي اسان پاڪستان جي خلاف نه آهيون، اسان پنهنجا ٻچا ٿا پاليون، پالڻ چاهيون. بيشڪ. اسان کي روزگار کپي، اسان کي روزگار کپي. یہ جو بھی بندے ہیں، جو بھی یہ سندھیوں کے ساتھ غنڈہ گردی کر رہے ہیں، ہمیں برداشت نہیں ہے۔ یہ شيئر ڪر، شيئر ڪر، شيئر ڪر.